راکړه چې بچیا ته نه پیاږي شاهین ته خدای وزرې ورکړي دي او کاغې ته وزرې ورکړي باز ته وزرې ورکړي پرواز پکې او کاغې ته وزرې ورکړي دي وزرې خو دواړو ته ورکړي دي خو مزاج فرق تا جس فرق دا کاغې مزاج ګنده دا پورے درنگ باندې چینی بال وزی اور دے شاہین مزاج آلہ دا بادشاہ نے پلاس باندې شورا سبحان اللہ دا سے پیرا مورید پکار دا در توائی چھے سوچنا خون بدل سری ندی آو کرو دا زمانی فتنی یا دا گردی خوراجی کا نکالنا پچھ دیر سے اور دا جادوگر خورا چھ دلی دی علامہ اقبال رحمت اللہ علیہ ہر شے بیان کری آپ فرمائی شیاطین ملوکیت کی آنکھوں میں ہے وہ جادو کہ خود نخچیر کے دل میں پیدا ہوتی ہے ذوق نخچیری علامہ اقبال فرمائی دا شیطانان ندی دا سیاست دانان دو سروائی دا سی جادوگر جادو دا ورسرا چھ کپینچکال دے نیلی دلائے اور تروا چیزی وہ یاری او چڑے ورتک زندہ وہی خفائی ورچی جی بیا کور تر ترال ہے اگر ٹکی اس نکو جماعت تھا یا وہی رغیر جی دلگانو تاسو بدلتوب ختم دیا شاید وہی ترال ہے کور تا اس ذکر رازی اسلام ورچی شعبات پینجو کا لبادے بڑے لوگ اکشل ہے وہی دا قسمت خبری دی علامہ اقبال فرمائی دا سی جہدودہ ورسرا چے تو مسلمانی کا وقت مجھ پچا چشائے نہ خرچہ ہوں الکل مچا پروان استا مجھ کا جنازہ کو خدای رضا پارا مسلمانی حق باندھے کو مجھ کا فاتحہ کو خدای رضا پارا حضور سنت کو بالکل علال اعلان واری کہ لس جنازے میں اور تکڑیا ووٹ نہ چے پشتنا بند پوئی نہ با پٹنڈے پوئی سی نہ با چیر کو پدا سے پوئی سی چے دای جوڑا سٹڑی مسیلہ سلام نے صدقہ دا مرزاد تا نہیں لگیا مرزاد تا نہیں لگیا نو دام آیا چه تاسو دورا وڑی وڑی ہیلو باندے دا خپل لگا مخرابو تاسو نا غٹ آخرون مشتکیر اور دیر ڈینگان شوری گرد وڑ دا ڈینگان ورطائیں کدا وار بچیرے چه دالی پدرنگو شوری اجوالے مراج دالی پدرنگو شوری اجو مجھق مرد قلندر لمنی والے دا چکا یکن ہاولاڑو بیا بل بلا پشتنا ورناو پا دے باندے پوینس لو چا خدای پاک باز تا وزرے ورکڑی دی او کاغی تے ورکڑی دی کاغا کم جی دا پا ورسیر دی درنگے دا او باز کم جی تا ورسیر بادشاہ اللہ سبحانہ عزت مند مسلمانانو ووٹ یو شہادت تا بے شکا دا کس بارے چتانا پشتنا کیڑی چتا وہ کسانو بارے چتا بارے چار بارے چو شہادت کبھی چتا شسڑائے در دور چی اور قرآن مجید فرمائی شہادت پا پٹوئے نو کچوک وائی چیز ووٹ نہ چاہو دا مجرم دا اور کچوک غلط سڑی تا چاہے اور شتہ نو ورکے یا شو منشور تے نو ورکے اور غلط منشور تے ورکے دا مجرم دا اور کچوک پا پیسو خرچے دا مجرم دا کبیرہ گناہ حرام اکلی مجان مقدبلش پیسو حرام اکلی یا دینا سڑای ڈاکی دیو کی چیرے بھر شاہ مدی بلا اسرائی غلا دیو کی سڑای یارا شہادتی وارد خرچہ پنجو کالو بادا روز آنا جکا چارے وچ خلق شہادتیان واری شہادت کوا ورطا رکھ لے راجے چکے کو کوا کور دے راجے ولی وارد خرچہ بھی پنجو کالو بادا آخر مجھا قوم نے بالکل دا سے حد تے رسولی دی چہ نہیں اسلامی پریشلو نہیں مسلمانی چہ پریشلو اور نہیں پشتنواری چہ پریشلو پشتن داسی تو کسی کا خبر ورطا کیا وہ اشکنجا دیتا ہو خان بہادر غزنی خیل ماتویلہ مفتی صاحب کسی کا خبر دے ورطا اکڑا وہ اشکنجا دیتا اکڑا غیرتی دولت سے اب آخر اش پہ میرے لیڑ وہی داخل لگ گیا لیڑ چہ مطلب دوئی لیڑ بابی آپ کوئی سے چنہ گئے ہوئے مجدہ ہوئی کہ تحریک لبیک پاکستان
बुनियाद हक में नबूवत कुर्बानी बांधे आज से मला मला नारे मला तो चिक चिक नतर तक रिज से वेर न मला तमाय चवरे का नतर तमाय चे पीरे में ने वजीर जोड़ का दीन मुस्तफा सर उतरी सुभान अल्लाह समझ वल्ला नूर निजाम ता पलास चंद निजाम तो वो चीज शासन इक्तिदार आज दादा हुआ